سبی ءِ دمگ چین چوک ءِ نزیک ءَ کریکر تراک بوتگ، چریشی ءَ پد یک شہری مردم بیران بوتگ، پنچ مردم ٹپیگ بوتگاں۔ ویل ءَ پد فورس دمگ ءَ سر بوتگ اور دمگ گیرے ءَ زرتگ۔ ڈپٹی کمشنر ءَ ٹپیانی عیادت کتگ۔ ڈی ایچ کیو ٹیچنگ اسپتال ءِ تر و تاب کتگ۔ ڈاکٹر اور طبی عملہ الرٹ کتگاں۔ تربت ءِ دمگ مند روڈ ءِ سرا نودس ءِ نزیک ٹریفک ویل ءَ پولیس کارندہ بیران بوتگ ءُ دو ٹپیگ بوتگاں۔ ہسپتال بنشون ءِ ردا تربت مند روڈ ءِ سرا نودس ءِ دمگ کرولا گاڑی اور موٹر سائیکل ءِ نیام ءَ تصادم بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ سی ڈی اے ءِ ترمیمی بل 2025 ءِ منظوری داتگ۔ مزن وزیر ءِ ایڈوائز ءِ سرا صدر ءَ سی ڈی اے بل ءِ سرا دستخط کتگ۔ سی ڈی اے بل 2025 آئین ءِ آرٹیکل 254 ءِ درج ءَ منظوری دیگ بوتگ۔ نوکیں سال ءِ بندات ءَ بلوچستان ءَ زالبول ءُ نودربرانی واستہ پنک بس سروس ءِ بندات کنگ بوتگ۔ چاگردی رابطہ ویب سائٹ ایکس ءِ سرا سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ گوشتگ کہ پنک بس سروس ءِ مول ءُ مراد زالبول ءُ نودربرانی آمد ءُ رفت محفوظ اور باوقار جوڑ کنگ سرکاری ترجیح۔ بلوچستان حکومت ءَ سرجمیں صوبہ ءَ جسٹس آف پیس تعینات کنگ ءِ جار شنگ کتگ۔ محکمہ داخلہ بلوچستان ءِ ردا صوبائی کمشنرز، ایڈیشنل کمشنر اور ڈپٹی کمشنرز ءَ جبکہ ایڈیشنل ڈپٹی کمشنر اور اسسٹنٹ کمشنر ءَ وتی متعلقہ حدود ءَ ضابطہ فوجداری ءِ دفعہ 22 ءِ ردا جسٹس آف پیس ءِ اختیار ءَ دیگ بوتگاں۔ کراچی شہر ءَ ہیوی ٹریفک ءِ سبب ءَ پیش آیوکیں ویلانی رد برجاہ ایں۔ لانڈی اسپتال چورنگی ءِ نزیک تیز رفتار ٹرالر ءِ ٹکر ءَ چہ موٹر سائیکل سوار زالبولے بیران بوتگ، جبکہ ویل ءَ پد ٹرالر ڈرائیور ویل جاہ ءَ چہ فرار بوتگ۔ جامعہ بلوچستان ءُ این ڈی ایم اے ءِ نیام ءَ قدرتی آفات ءِ گردودار ءُ ہیالکاری ءُ آگاہی ءِ دیمروی ءِ واستہ ایم او یوز ءِ سرا دستخط کنگ بوتگ۔ کولبندی ءِ درج ءَ نودربراں ڈیزاسٹر مینجمنٹ ءِ پڑ ءَ عملی ہیلکاری اور انٹرنشپ ءِ موہ فراہم کنگ بوتگ۔ تیوگیں ملک ءِ جتائیں دمگاں مچ ءِ سبب ءَ حد نکاح کم بوتگ، چریشی ءِ پیش نظر موٹرویز ءِ جتائیں دمگ ٹریفک ءِ واستہ بند کنگ بوتگاں۔